بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ کوئٹہ ءِ بمب تراک ترندی ءَ ایر جتگ ءُ گوشتگ کہ بے گناہیں مردمانی ناشرکاری نشانگ جوڑ کنگ سختیں سزا ءِ حقدارے۔ سروزیر ءَ بن شہر ءِ سیکورٹی انتظامات ءِ نادلجمی درشان کتگ ءُ ویل ءِ سرا آئی جی پولیس ءِ رپورٹ لوٹتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ فرمان ءَ پد صوبائی تہی کارانی مشیر ضیاء لانگو ءَ بمب تراک ءِ جاہ ءُ سول اسپتال ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ تہی کارانی مشیر پولیس حکام ءِ نیمگ ءَ چہ تراک ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ ضیاء لانگو ءَ ٹراما سینٹر ءَ بمب تراک ءِ ٹپیانی حال پرسی کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اولی بر ءَ کمزور طبقہ ءِ ذمہ واری ریاست ءَ زرتگ۔ مارچ ءَ داں پنجاب ءِ سرجمیں گساں ہیلتھ کارڈ رسیت۔ واہش انت کہ دور دراجیں دمگانی جاہمنندیں ہر مردم ءَ علاج ءِ آسراتی رست بہ کن۔ گورنر ماڑی لاہور ءَ ہیلتھ کارڈ ءِ مراگش ءَ تران۔ ٹانک ءُ میر علی ءَ سیکورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری، چار سیکورٹی کارندہ شہید، آپریشن ءِ نیام ءَ دو ناشرکار ہم بیران۔ I S P R ءِ ردا میر علی ءَ آپریشن ءِ نیام ءَ یک ناشرکارے دزگیر بوتگ۔ کراچی ءِ دمگ سولجر بازار ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ ارشد پپو کوش کیس ءِ نامزد برطرف بوتگیں پولیس انسپکٹر ءِ ہمراہی ءَ دو مردم بیران بوتگ انت۔ سینئر سپرنٹنڈنٹ پولیس ایسٹ قمر رضا ءَ گوشتگ کہ اے ویل سولجر بازار نمبر 2 ءَ بوتگ۔ کوئٹہ ءَ جمعیت طلبہ نظریاتی شہدا کانفرنس ءِ گڈ سر ءَ جناح روڈ ءَ سائنس کالج ءِ مین گیٹ ءِ سر ءَ ریموٹ بمب تراک، چار مردم بیران، 16 ٹپی۔ کانفرنس ءِ مردم چہ مراگش ءِ ہلاس بوگ ءَ رند ڈن ءَ در آیگ بوتگ انت کہ تراک بوتگ۔ چیف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ کالج آف فزیشنز اینڈ سرجنز پاکستان ءِ 54می کانووکیشن ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءِ مہلوک ءِ جان سلامتی ءِ ہاترا ملک ءِ دراہیں ہستی سہولت کارمرز کنگ باں۔ ملک ءِ ڈاکٹر ءُ سپاہی اے ملک ءِ ہیرو آں۔ قومی احتساب بیورو نیب ءِ چیئرمین جسٹس جاوید اقبال ءَ گوشتگ کہ کرپشن ءِ ہلاس کنگ ءَ سرجمیں ملک ءَ توار جوڑ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ چہ بدعنوانی ءَ وصول کتگیں زراں وزارت خزانہ ءَ دئیگ ءِ پابند نہ ایں۔ 541 ارب کلدار ءِ وصولی کتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ دنیا ءِ تہا ہچ ملک ءَ مرکزی بینک ءِ چشیں وت واکی نیست کہ مئے سرکار ءَ وتی مرکزی بینک ءَ دئیگ ءَ ایں۔ ما اے بابت ءَ حکومت ءُ اپوزیشن ءِ راہشون ءَ گوں گند ءُ نند کنیں ءُ ما پاکستان ءِ مستقبل ءُ وتی آؤکیں نسل ءَ رہن کت نہ کنیں۔ اقتصادی امور ءِ بنجاہی وزیر عمر ایوب ءَ گوشتگ کہ چہ اگست 2018 ءَ داں اکتوبر 2021 ءَ سرکار ءَ درملکی وامانی رد ءَ 38.8 بلین ڈالر رستگ، جبکہ شوکت ترین ءَ گوشتگ کہ داں ستمبر 2021 ءَ سرکار ءَ رستگیں سرجمیں وام 41.4 ٹریلین کلدار انت۔ ایف بی آر ءِ پیسریگیں چیئرمین شبر زیدی ءَ گوشتگ کہ اگاں عمران خان ءِ سرکار ءَ ملک دیوالیہ بہ بیت، گڑا پہ پاکستان ءَ اے مزنیں بدبہتی بیت۔ ما باور نہ کناں کہ رضا باقر پاکستان ءِ مفاداتاں پہ I am F ءِ گوشگ ءِ سرا قربان کنت۔